لکھتا 1380، یعنی 1980 ءَ اے کمرہ جوڑ بوتا۔ اے کمرہ کہ جوڑ بوتا 1980 مقبرہ ہے۔ 1980 دا لکھتا، آ دا لکھتا 80، دا لکھتا 19، 19 پدا دا لکھتا 80، یعنی 1980 بنائینتگی اے کمرہ بلے۔ اشی بھائی ما درگاہ چندے ما توکا روگا۔ مقبرہ چطور؟ توڑا پجار گئے، کئی گیا، کئی گیا، اور یکی نندے۔ او سسی، او پنو دونانی۔ قبر ہمیں یکی نیشی۔ سسی او پنو ہے۔ دونانی قبریں۔ پشت۔ مردا، مردا جتا۔ شی پشتا، یہ ہم مچنے جن دے۔ انو کو توکا ہے۔ ایشی توک مکمل قبر ما شانکیں سر میں بازیں چیزی ادا بلے رتکا۔ ادا چیا؟ چیزی لکھتا دا؟ اچھا، ادا چیزی لکھتا، سسی پنو۔ چی لکھتا؟ سسی پنو، بارے چی لکھتا دا؟ اے عربی لکھتا۔ عربی سندھی ہاں؟ باقی نقطہ لکھتا تی۔ اے او جوکی و سندھی لکھتا۔ جوکی و سندھی چیزی لکھتا، بارے چی لکھتا دا؟ ہاں؟ ظلہ۔ سندھی لکھتا۔ او، اے مقبرہ ءِ توک ءَ۔ مقبرہ ءِ توک ءَ۔ چین درتک جتا ادا۔ سجو شعر سندھی لکھتگ، سندھی شعر اندے؟ ہاں۔ سندھی شعر لکھتگ۔ اے جندے، جندے مرتے جلا کائے پدا۔ قبر اے مقبرہ اے۔ اچھا۔ شمارا صحیح پسند۔ سرند نیمگنی پدو پردہ جتا۔ ایشی ہما کمرہ توک ءَ۔ کمرہ توک ءَ۔ منگا قبر مقبرہ توک ءَ۔ پرچی ودا یہ ٹیل میل اچھے وغیرہ۔ ایشی پشت سائیڈ۔ ایشی مقبرہ توک ءَ۔ بارے مجاری ابر مکہ مارا مگوشی۔ ہم دے۔ آ چادر شی تو کو۔ آ چادر۔ اے چادر شی تو کو۔ آ چادر کو۔ اجی، یہ تاریخ میں دیکھ سکتا ہوں؟ تاریخ نہیں لکھا ہوا ہے۔ کچھ لکھا ہوا ہے؟ آخری تو چیزی لکھتا قبر سر۔ قبر شاکی دنیا شوکت لکھتا۔ بس سچی چیزی۔ سچی چیزی نام لکھتا سب۔ نذیر؟ سسی پنو قبر توکا انت۔ سسی پنو چی مقبرہ توکا انت۔ اشی انو شوکت لیٹتا سسی پنو لکھتا شما گندگا اشی۔ باقی شوکت ہم ظاہر انت گو۔ ہمشی صاف صاف ظاہر انت سسی پنو لکھتا۔ لتی لفظوں لکھتا جلا بلے چی آیات ورچی۔ اشی۔ اچھا، شوکت مکمل گپتی۔ اچھا، ظاہر ہے نا؟ او، او، صحیح ہے، ظاہر ہے۔ ظاہر ہے؟ اے مقبرہ ءِ توکا ایں مانو۔ سسی پنو ءِ مقبرہ ایں۔ چاریں نیمگا ما شمارا پیش داشتگ، اشی توک ایں۔ نو اشی ءِ مان توکا۔ اشی توکا ما پیش داشتگ، اشی پشتا ما پیش داریں۔ پشتا اشی پلو وڑا کائیں کم ڈولدار ہم کتا۔ اشی بارہ ما کوشش کنیں کہ معلومات بگیریں سنگتاں۔ چی معلومات ہستیں؟ شوکت انگت اشی دا۔ ویڈیو کنگ ءَ، ایشی ویڈیو کنگ ءَ، ما اجازت کہ ایشی ویڈیو کنگ ءَ۔ ایشی مقبرہ توک ءَ، ایشی مقبرہ توک ءَ، ایشی کت۔ اے لیٹ انت، قبر شک ظاہر کو تو ویڈیو کن کو تو پدا نوں ایشی بند کنگ ءَ۔ گوشت مارا گوشت شما ایشی کہ چارے گڑا پدا مارا پدا ایشی بند کنگ ءَ۔ چارے تو پدا ما بند کو۔ شو ختم سی دھکے آ منجار مارا اجازت دات کتے۔ قبرے ہمے جندے سرا ایں۔ شو کت شو گندگا ایشی بند کنگا۔ شما پیش دارگا تی۔ نظیر تو توار کو، توار کو شری۔ مائی پچ کو مکمل دو دو کو دا۔ اے مقبرہ ایشی ڈن نیمگن مچکن تو پیش داشتگا۔ ایشی ڈن مقبرہ ہے۔ کمل ایشی ڈن۔ دم چیزے لکھتا بلے سجے اے چائی، اے چی گوشنت سندھی لکھتا۔ نماز قائم کرو۔